السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، تساں یوٹیوب چینل ایم جلیل آفیشل۔ امید کروں جو سارے دوست بھرا خیر خیریت نال، ٹھیک ٹھاک، اللہ دے کرم اور فضل نال۔ اڄ دا ویڈیو کرنے سٹارٹ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی چھوٹی ریکویسٹ ہے، چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو تاکہ آوݨ والی ویڈیو نوٹیفکیشن بھرا کوں جلد ملے۔ السلام علیکم ادا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھرا؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اے کم تے کینا ڳیا دا؟ خیر ہے، چھٹی ہے۔ ماشاءاللہ بھرا ساݙا جنہاں کافی کراچی اچ آ تے انجوائے کریندا ودے، ماشاءاللہ خوبصورت انجوائے ہے۔ اڄ بھراویں کوں ݙکھیندے ہیں موسم دا حالات، کراچی اچ موسم کیویں ہے۔ پہلے ݙوپہر دا کافی گرمی ہے، اساں کہیں ونڄ کائنی سڳے اور اٹھی کائنی سڳے گھروں، بلکہ کاں دی اکھ وی نکلدی پئی ہے۔ ہݨ ماشاءاللہ کافی جیڑھا نا موسم خوبصورت تھی چکا ہے۔ بھراویں کوں ݙکھیندوں، اللہ دے حکم نال اللہ سئیں بارش ݙیسی ہے۔ بارش دا ماحول وی بھراویں کوں ݙکھیسوں، اساں دعا منگدے کھڑوں اللہ سئیں بارش ݙے، لیکن پنجاب اچ تھئی ہے، اساں سارے پاسے کائنی تھئی کراچی دے وچ۔ بارش واسطے تاں منگدا کھڑوں دعا۔ ہاں، بارش واسطے، گرمی ہوندی ݙوپہر دا۔ ݙوپہر دا گرمی ہوندی۔ اے سارے بھرا جیڑھے نا موسم دا ماحول ول ݙیکھو چا، ایں پاسوں تاں بالکل ہی کشے ہی کائنی ہے۔ سامݨے بھراویں کوں نظر آندا پیا، بالکل او کالا اندھارا ہے۔ انشاءاللہ اڄ ہوندی وجہ کنے جیڑھا نا بارش تھیسی ہے۔ او بالکل کالا کالا اندھارا تھی ڳئے۔ سارے بھرا دے حال ول ݙیکھو، کافی انجوائے کریندا ودے اتھاں کراچی دے وچ۔ اور کم دا ماحول وی ماشاءاللہ خوبصورت ہے، ٹھیک ہے، انہاں کم وی چلدا پئے۔ اور سکھی وی ہے، اتھاں ٹینشن ہی کوئی روپے دی وی کائنی ہے۔ ادا موبائل تاں ݙکھا سارے ویورز کوں کینجھا گھنی۔ او ہو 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 ہو۔ اے موبائل میرا بھرا ہک گھن ہے ٹچ، لیکن گھر رکھیا ہے۔ اوندا وی ویورز کوں جیڑھا نا دیدار کرواؤں ہا، ݙکھا لوں ہا۔ باقی اساں اتھاں پریسے کھڑے ہیں، تساں ݙیہدے پیو چھوہر چھوہر کافی انجوائے کریندے ودن، میچ وغیرہ کھیݙدے ودن۔ موسم ماشاءاللہ کافی جیڑھا نا خوبصورت تھی چکا ہے۔ تہاکوں بھراویں کوں نظر وی آندا پئے اتوں۔ انشاءاللہ بارش دا ماحول جیڑھا نا بھراویں کوں ݙکھیندے ہیں۔ کافی جیڑھا نا بارش دا ماحول بݨ چکا ہے۔ اگر بارش آندی ہے تاں بھراویں کوں بارش دا ماحول وی ݙکھیندے ہیں۔ لیکن حالی تک بارش آئی کائنی۔ انشاءاللہ بارش جیویں آندی ہے، بھراویں کوں بارش دا ماحول وی ݙکھیندے ہیں اور خوبصورتی وی ݙکھیندے ہیں بارش دی۔ جنہاں بارش دی انتظار ہے۔ ݙیکھ سڳدے ہو۔ کیسا ماحول تھی چکا ہے۔ کافی جیڑھا نا خوبصورت ماحول تھی چکا ہے۔ دھندل وی ہے اور اے وی آ چکی ہے۔ موبائل جیڑھا نا ساݙا بھرا گھروں ونڄ تے چائے سپیشل ویورز کوں ݙکھاوݨ واسطے، ݙکھاویں بھرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے موبائل بھرا ساݙا گھن ہے۔ اوہو، سبحان اللہ، سبحان اللہ، اے کیا ویڈیو میرا بھرا؟ ویڈیو کل بݨی میرا۔ اے ویڈیو ساݙے بھرا کل بݨائی ہے۔ کتھاں بݨی رہی ہے؟ اے کون ہے؟ اے چھوکرا ہندے بھرا دے کٹھے کم کریندے، ݙیہدے پیو سو۔ ماشاءاللہ، موبائل تاں کافی بھرا خوبصورت گھن ہے، اساݙا موبائل اینجھا کائنی ہوندا۔ میرا بھرا سارے ویورز کوں ݙس سہی کتنے دا تھئے؟ موبائل 16,000 روپے دا، ڈبے بیگ۔ 16,000 روپے ڈبے بیگ بھرا ساݙے موبائل چاتے۔ اتھاں مطلب آکھݨ دا اے ہے جو کراچی اچ اپݨا سرمایہ بݨ ویندے، بھرا پہلے موبائل اپݨے ابے کوں ݙے تے آئے پنجاب اچ۔ اتھاں آندے اپݨا ٻیا گھن گھدے سی، ادھا مہینہ، مہینہ جو گزریے ٻیا موبائل تھی ڳئے۔ ٹینشن کائنی، آکھݨ دا مقصد اے کائنا تھا۔ ہاں، ہاں، ٹینشن کائنی تھا، پیسہ بے بہا ہے۔ پیسہ بے بہا ہے، سگریٹاں چلدیاں پن میرا بھرا۔ ہاں۔ میݙی جیڑھی نا واک کرݨ دی کافی عادت ہے، منڈھ لا کنے چھوہر آہدن یار توں واک کیتا کر، تیرا جیڑھا نا وزن ٻہوں ودھدا ویندے، ہیں واسطے کہ جیڑھا نا کافی میں واک کرنا۔ واک the مطلب اے ہے جو تھوڑا ٹر پھر کریندے ہیں، پریس the ground ہے۔ اساں پریس دے گراؤنڈ کنے نا ٻاہر نکل تے واک کریندے ہیں۔ ہاں، اے سندھی پاڑا ہے، سندھی پاڑا۔ ادا بس، ادا، ادا، السلام علیکم۔ استاد جی، ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ۔ طبیعت کیویں ہے بھرا؟ شکر ہے، مالک دا احسان ہے۔ بݨدا پئے روزی دا؟ الحمدللہ، شکر ہے مالک دا۔ ساݙا ویڈیو ݙیہدے ہو کائنا دا؟ ݙیکھدے سے استاد، کیوں نہیں ݙیکھدے؟ سارے بھرا ہے، ویورز ہے، ساݙا ویڈیو سینڈ کرنے۔ رکشہ کم ٹھیک چلدا پئے دا؟ شکر ہے الحمدللہ، صحیح ہے، 1000 وقتی 1500۔ خیر ہے۔ بس بارش امدی پئی، اساں آکھیا وقتی گھر۔ چلو، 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 اللہ مالک، مہربانی، مہربانی۔ ساݙا فون آندا پئے، فون تے سݨ گھنوں، فون کرنا ہے، پتہ نہیں۔ کیا ہے؟ اساں جیڑھا نا واپسی ویلے ہیں، پریس دے گراؤنڈ دے وچ فون آیا پیا میرے ابے دا۔ ݙیکھو ونڄ تے کیا آہدے، پچھدے ہیں۔ ادا میرا بھرا وا، ہݨ کل کم تے ویݨے تاں اڄ؟ کل چھٹی ہے۔ ٻئے ݙیہاڑ۔ اوہو، بھرا دے مزے ہی ݙیکھو، کل جیڑھا نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو، خیریت ہے استاد جی؟ الحمدللہ، خیر ہے، خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیر ہے، دا رکھے ٹاپے چاتے کھڑے بھرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔